سلام دوستای عزیز، خوش آمدین به یکی دیگر از ویدیوهای ما. ما به ادامه سفرهایی که در بامیان داشتیم، امروز آمدیم در باغ زنانه و یک جمع جماعت اینجا داریم قد خو که فکر کنم تفریح آمدن و غذا پخته مونن، باش که چی پخته مونن و چی کار مونن، از خودون شی موریم، از خودون شی میشنویم. در ادامه از مو با ما باشین. کاکا جور شدک دیگه؟ خب، باز داخل ازی آتیش مونین؟ بیار. در چوب ده. لینا لیتا راست بیا. مریم میگه ما زندگی خو با دروغ شروع نمودم. بیار اون مساله که اونجا. چی کار مونین شما؟ خانه باینیم یا نه؟ نه. برو موټی کو از من دو کو. ها؟ خو شما برین، ما میده مونم دیگه. This is میده کن، آتش گل میشه. ای فقط بیخی داش واری آماده. او بلگ سبز تحفه درویش. کاکا، چند دقیقه دیگه باید آتش شوه دیگه؟ خب. مسئول دخترای دیگه. تو چی کاره ای شیر؟ ما این فقط شاگردی منم تا یاد بگیرم تا آینده ها. پیش دی زهرا کار کنی؟ همراه فامیل رو سوخته شدیم. خوب تیز. زبانی ما اینجا گیر رفتیم، یک نفر نه، یک نه. کم داره کمپاین هم مونم. فاطمه رو گفتیم برو نان بسو حلال شد. او، کاکا این کجا رفته؟ مریم رفت که فاطمه رو. مریم خدا به درد بیاورده. او پیش لوازم ششته مونجی. چای کاکا پخته شده؟ شاید. در کل چند دانه بود حساب نکردی؟ دم حساب مونه. یک وقت دیدی چی کردن؟ نه، نه. آشپز تو به چی کار نمونی؟ نه. این کاکا شاگرد تویه؟ دیگه شاید خلاص شده باشه. یک دانه مونده. هم یک دانه‌ش یک نفر بس دیگه. خلاص. اینجی بانه. اینجی بانه. خاک راست مونم، نه. اول این خاک خیلی یک قیچی راست کنی، نه؟ خیلی خاک داره. قیچی خو بیتر مرداره، قیچی کو. نه، واش کنه. دیگه آماده، آماده؟ شوتنی کار نداره. خب، ما بلد نیم. یک، دو، سه، صبر، نفر سه، چهار، پنج، شش، هفت، هشت نفره، خب. حساب کو. انه شزلی یک، دو، سه، خو، چهار، پنج، شش، هفت، هشت. یعنی هشت تقسیم تقسیم منی منی تمام. مرز سلیلا ویدیو را. مرز اینجا نیه. فاطمه مرز تو. فاطمه سه دن نان بشنه، سه باید سلفی تصویر قد. برات تو چقدر زیاد گرفتی تو؟ کیه؟ زیاده گم شد. ده خانم انجینر کم رسیده. اشتر است آقای دکتر؟ نرس. الحمدلله. انجینیر نرس. مریم انجینیر نرس. آشپز چطوره؟ بس از بعد میگم. بیا چناق میده کن. اول بخورم، میگه آشپز. چناق میده کن. بیا. سر چیز میده کنی، صبر خو. سر چی میده منی؟ سر راست میگه. هر کس باید یک قلوخی بگه. سر چی؟ هر کس باید آن این مقدر زیاد نفر نان بگه. خو اول قانون چی بگو، چی رقم است؟ سر چی؟ صبر. ما بعد زیاد موره. ما زیاد موره. نه، فرید. ما دو دقیقه زیاد موره. ما تو میده. سر چی؟ مو سر تو نیست. کلان کلان میشه. چناق میده کن، سر چی میده منین دیگه؟ خب. غلط کردم دیگه. دو دفعه باید دادم. ما قد ازی میده کدم خو 2 دقیقه ده سر سفره منج دبلیم بود. آتی او تا خنده کرد. بیدی مره؟ نه، ما تو کی بینگرم. بیگر بیا میده کنی. ها؟ سر یک مهمانی. نه، نه. آشک، آشک. سیل کو. ای باز چی رقم قانون شی، هر کس که یک چیز تو را داد؟ خو. یا. اگر دانمو تمام نفر گفته که یاد مسته، بس تو گفته نمی‌تونی دیگه. او چی رقم؟ دیگه. آشک، خو، آشک. آشک؟ آن، طرف هر چقدر میمان قد خود خورد اجازه داره. سه. دیگه کم کم جمع مونیم، موریم طرف اتاق امروز. از کیر بیگرو؟ اجازه نداره. دبله یوتیوب موتیوب بیل ده دان تو. او دوغ گرفتین چرا نخوردین؟ Sher, how was today? Today was nice. چطور بود؟ قلوخی مزه داد؟ خیلی مزه داد. قلوخی بود یا داشی؟ قلوخی وطنی. اسپیشل بامیانی. اسپیشل بامیانی. آشپز، خسته نباشی. سلامت باشی. خب، دیگه چیز باشم؟ زنده باشی، کٹه شدی. از این قدر کٹه. اندازه فاطمه شاید کم. خب.